مختلف مردمانی کرا تو ایشی کتارسس گوشے یا وتی وت تسلی دئیگ، وتی ریپینگ یا ظاہر انت تو یک انچیں لوگے تا برو دے، اودا مذہبی رجحانے بہ بی۔ جی، جی۔ اور تو پدا پابند بے کہ تو ہستیں مذہبی کتاب بوانے، خاص کر قرآن شریف۔ ہاں۔ تو قرآن شریف چونکہ ورث توکا ایں۔ جی، جی۔ نی پدا آ گوں الحان ءَ وانگ بی، گوں قرات ءَ وانگ بی۔ جی، جی۔ تو منی لوگ چونکہ قاضی زادگیں لوگ، یک ملائی لوگے۔ ہاں۔ اودا بیسک کہ ہما کہ من ایجوکیشن ایں، آ تو شاعری گوشے، ہرچی گوشے۔ غالباً من چمودا اثر زرتا، چی کہ من مدرسہ ہم ونتگ، مرچی کہ مدرسہ پہ مدرسہ ایں نا۔ ہاں۔ جی، جی۔ قصہ ہے۔ علم و زانگی گپ بوتا۔ مطلب ایشے، نہ، نہ، مطلب ایشے کہ ہما وانینگ ءِ طریقہ، ہما قرات ءِ طریقہ، بنیادی تجربہ تو ہمے بیتگ کہ من چہ مذہب ءَ زرتا۔ جی واجہ۔ بلکہ منی بیسک، ہما کہ پوئٹری ایں، شاعری ایں۔ جی واجہ۔ آ کسے ونتا۔ بگند کتابانی تہ چاپ نہ بیتگاں۔ لیکن آئی توکا یک مذہبی شکلی بیتا، چیا کہ منی فیملی توکا منی بازیں ہستیں، گوستگیں منی ہستیں، آبا و اجدادا شاعری کتا۔ جی واجہ۔ تو من گوشاں کہ من اثر ضرور زرتا۔ جی واجہ۔ لیکن منی بیسک تعلیم آ بیتا اردو توکا۔ جی واجہ۔ تو من شاعری توکا اگر من وتی ہوش ءَ نہ بیتگاں، بلے من ہستیں علامہ اقبال ءِ شاعری چونکہ آئی ترانہ، ہما کہ اینتھم نیشنل، لب پہ آتی ہے دعا بن کے تمنا میری، انچیں شعر بیتگاں، تو ہمیشاں چہ ہستیں من شروعات تا وتی بندات، مر شوق بیت شاعری ءِ۔ جی، جی۔ پدا رندا پت چونکہ چیئرمین بیت، اے گپ وتی بازیں انٹرویو تا گوشتا۔ جی۔ لیکن مغربی مفکرین یعنی گوشگ ایشیں کہ شاعر ہستیں تجربہ بنیاد پیدا نہ بی، بلکہ وت ہستیں، ہستیں۔ ہستیں، ہما ہستیں دیما یعنی موجود ایں، وت آ ملوٹی ہم یک روچے آ ظاہر بی۔ ظاہر بی، ہاں۔ تو گوں ما بگند صورتحال انچوش ایں۔ جی، جی۔ بنیادی صورت۔ پدا کہ دیما ودا کتا کورس تا، شما ہمے کورس ونتگا، مرچی ہم ہمے مخلوق میں کورس ہم شما وانگے، ہمے شاعراں وانی۔ جی، جی۔ ہمے ہستیں تے نثر نگاراں وانی۔ تو شاعری گوما نثر نگاری ہم تی تا شوق پیدا بی۔ پدا چونکہ باقاعدگی گوما میں کراتے رسالہ اردو چوکانی خاص کر اتکگاں۔ آیانی تا ما اسماعیل میرٹی ونتا، کسے ءَ کہ چکانی بابت ءَ نوشتہ کتگ۔ جی واجہ۔ چیا تو زانے چکا را چکی چیزے اٹریکٹ کن زیادہ۔ جی واجہ۔ پدا وقت گوزگا گوں معاشرت ءِ تبدیلی کایاں، لوگ تا باز دست نتیجہ جنجال جیڑہ باں، باز وشی چیز کایاں، عید کایاں، اے نازینک گوشگ باں، موت گوشگ باں، لیکو گوشگ باں۔ تو شاعری ابتدا نیچرل پراسس ءَ گوں منا بگندے انچوش، بلکہ ہر ہما نیچرل شاعرے ہستے، آئی گوں اے مسئلہ ہستے، آئی گوں چاہے من بہ باں، چاہے عطا شاد بہ بی، چاہے غالب بہ بی، چاہے شیکسپیئر بہ بی، جی، جی۔ چاہے کسے بہ بی، تو اثر تو ضرور من زرتگ کہ بنیادی اثرات من چہ اسکول زمانگ زرتگ، چہ علامہ اقبال ءَ ہمر کہ کورس تا شامل بیتگ۔ واہ، زبردست۔ جی شرف دار، است یک انچیں گنوکے میتگ ءَ، جند ءِ دلبند ءَ وتی کاٹار جنت، دل ہما درچک ات ہمک سہب ءِ سرا، کیت گاریں بلبلے شیزار جنت، کے منی دریائیں چماں نقش بیت، کے منی کوہیں دل ءَ آوار جنت۔ مئے چے بستار ات، ما نام ءِ شاعریں، جارکش ءِ کار چی انت، جار جنت۔ قاضی ءَ را وت خدا سرپد بکنت، وت وتی قبر ءِ سرون ءَ زار جنت۔ جی شرف داراں، ما چو کہ مجلس کنگا ایں واجہ مبارک قاضی ءِ گوما، آئی خوبصورتیں براہداریں شعر ہم اشکنگ لوٹیں، بلے واجہ ما مراگش ءَ زیبا کنگ لوٹیں، پرچہ کہ مئے اشکنوک چاروک لوٹاں کہ تو وتی توارا یک دستونکے گوشے، لچہے کہ پرچہ کہ مزنیں واہگے مردمانی ترا باز دوست داراں، لس مردم ترا پسند کن، دوست داریں۔ جی واجہ۔ چونا نور جان ہم دیو کتابے، بلکہ ذاتی تاک ایر کتا، لیکن من لوٹاں کہ ہما کہ بنیادی شاعری ہوں یاد آں۔ جی واجہ۔ من یکے چہ دلا وتی گوشاں۔ جی واجہ۔ ہما کہ منی اولی انی دور شاعری، مطلب 979، ہاں۔ 78، ہمیں دورانا کہ جی واجہ۔ من بی اے غالباً وانگا بیتا۔ جی واجہ۔ تو اشی نام بگندے انگلش نام پرڈیشن۔ ہاں۔ رندا منا یاد نبی کہ ایشی را من بلوچی نام داتا نہ داتا، لیکن ہما زمانگا کہ ایشی را پر بستا۔ شعر وترا حال نہ کہ ای تو منظر کشی نیچرل ہیں۔ جی جی۔ آسمانا دور استالی ترپی، ماہکاں بانور دابا سمبہی۔ واہ۔ شپ کہ شنگینی شپاریں مہپراں، واہ۔ دل منی مہگونگ ء یاتاں کپی۔ واہ۔ من کپاں دوست ء غم ء آس ء تہا۔ واہ۔ روچ بن شپ فکر وسواس ء تہا۔ واہ۔ مدتی بی کہ کماتگ دل وتی۔ باز وش۔ من غم ء کنڈیگ ء ہر لاس ء تہا۔ باز وش۔ جی پہ مہرانی خمار ء نوبتا۔ جی پہ دردانی شراب ء لذتا۔ واہ واہ، باز وش۔ عشق ء درد ء سوزمان داریں زہیر۔ عاشقا سرکنت مہر ء جنتا، و درد وہدے گیش باں دردانگے، و بیگاہاں سرریچاں کیفاں ترانگے، یک توارے دائما گوشاں کپی، من نزاناں تو پہ کئے دلمانگے۔ واہ۔ من چست کناں چمان و چاراں ہر گورا، بستہ دردانی تہاریں جمرا، دانکہ چم دیستہ نگواہی ہچ کسے، واہ۔ واہگ ء گنجیں امیتانی درا، واہ۔ بلے آسمان ء دور استاری ترپی۔ باز وش، باز زبردست۔